چهري جي خوبصورتي وڌائيندا آهن يا ان کي تازو رکندا آهن. هي جيت جيڪي انسان جي پنبڻين ۾ موجود آهن، نيٺ انهن جو ڪم ڇا آهي؟ اچو ته ڄاڻيون ٿا هن وڊيو ۾. انسان جي جسم ۾ اهڙيون ڪيتريون ئي شيون موجود آهن، جن بابت پاڻ کي ئي ڄاڻ ناهي هوندي، جيئن اوهان جي پنبڻين ۾ موجود هي جيوڙا. انسان جي اکين جي پنبڻين ۾ ننڍڙا ننڍڙا جيوڙا موجود آهن، جن کي عام اکين سان ڏسڻ ممڪن ناهي. هي ايترا ننڍا هوندا آهن جو هنن کي ڏسڻ لاء مائڪرو اسڪوپ جي به سڀ کان سنهڙي لينس جي ضرورت پوندي آهي. پنبڻين ۾ موجود هنن جيوڙن کي مائيٽ چيو وڃي ٿو. مائيٽ ته گهڻا ئي هوندا آهن، ان لاء هنن کي فيس مائيٽ چئجي ٿو. پر ڇا اهي نقصانڪار به آهن؟ جي نه، بلڪل به نقصانڪار نه آهن. هي عام جيت آهن، جيڪي انسان جي پنبڻين ۾ موجود هوندا آهن، پر هنن جو انگ وڌڻ سان انسان جي چهري لاء خطرناڪ به ثابت ٿي سگهن ٿا. هنن جيوڙن کي چار پير هوندا آهن، جن جي مدد سان هي پنبڻين کي سولائي سان پڪڙي سگهن ٿا ۽ چرپر ڪري سگهن ٿا. اها ڳالهه ڄاڻي اوهان کي حيراني ٿيندي ته اهي مائيٽس اوهان جي چهري تي موجود خراب ۽ مئل سيلز کي کائي ويندا آهن. هي چهري تي موجود ٿورڙي سڻڀ کي به کائيندا آهن. يعني ائين کڻي چئجي ته هي جيت اصل ۾ قدرتي صفائي سٿرائي وارا جيت آهن. هي جيوڙا رات جي وقت نڪرن ٿا ۽ چرپر ڪن ٿا پوء چهري تي موجود ڊيڊ سيلز کي ختم ڪرڻ ۽ چهري جي چمڙي کي تازو ڪرڻ ۾ مدد ڪن ٿا. اهي ڪم جيڪي انسان هٿرادو شين سان ڪرڻ جي ڪوشش ڪندو آهي اهي سمورا ڪم هي جيوڙا رات جي وقت ڪري بعد ۾ پنبڻين ۾ لڪي وڃن ٿا. وزٽ ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي website Awami Awaz dot P K.